سلام كما يتوعلو كبرات تخطات فنوير تي في نلو مسالوس كلتا قنبات فرق معالتن فرقان زتدالو زينا ومستنادو حزنا لكم قريبنا لنا نمكت تالكم بخبر زعدم إذن قبر سلاسي فلما كاندر استزينا بريزيدنت إسياس نعم حلاري بروغرام لمعات حبرات حاجراتن خليلو أخوانا تحت حبرات حاجراتن تقبلوا الزراريبو بريزيدنت إسياس أم عبابلا بحرن أمتاتن قدشت السودان لمعكنات زينا وشت حاجر مجلس هيبو أب ريبابليك دوب السودان حقراوش مجل إرتراوان تمزريتو أمريكا بحر دوب تشاينا تفتير نزول زي مكراو زقاد سكونتي توسد كم زلا تجليتو إسرائيل أب سوريا زي كايدتو متقعتي أقراو معرفو نفرت كتما حلب كبير عنوت وريدو سوريا عراقني يردانوسن زدتون وتهدرون زمدنا انكدنفع تسمامي عن زرزرات زينا بريزيدنت إسياس أفوركي نام حداري بروغرام لمعات ودب حبرات حقراتن فلوي الأخوان صحفي ودب حبرات حقرات أنتوني غوتريش مستر أكيم شتاينر لومي كلتا قنبت عب بيت صحفتو تقبلو الزراري بوم أب تركب بريزيدنت إسياس ودب حبرات حقرات أب أفريقيا سلامن رقعتن أب موحاسن لمعات أمدن فعن أدمع تراكد صوت كم زقبا أبريهم بريزيدنت إسياس وسيخو ودب حبرات حقرات أدمعي ترقو بقبو كتصوت زغقل كم إيقاد زأمثلا زواوان ودبات نزوستو أتوقسوك قدامنت بمهابن حبراوت عرن بمدق فالمخانو كاليتوم مستر شتاينر بوغانو كابوانا تحفو ودب حبرات حقرات هزو زمت أمهلقتي نبريزيدنت إسياس أقربوم اتي فلي الأخ أب ملأختو وانا تحفي أنتوني غوتريش حبرات حقرات مستا أقداسي زواو ترازلوا إيرترا زبرخم التحوار كم زدلي بمبره إيرترا ننتفتاتا أب إيقاد داقم نمجمار نزوا سرطو ساني دقيفوم بريزيدنت إسياسن مستر شتاينرن أب قداي أفريقيا بتوسخي معبالتات زواج قرن أفريقان كونتات سودانن زتكوره سفيح ميت أكايدوم نمدبات لمعات بزملكت بريزيدنت إسياس إيرترا أب شركنتا مس حبرات هاجرات نممحياش منابرو حفاش زبيك قدامنت كمتهب مو حاس زستة ماي ساعات تمرتنت عنان دما زعبي أقلبو كم زوهابو أبريهم أما حداري بروغرام لمعات ودب حبرات هاجراتن فلوي الأخوانا صحفي حبرات هاجراتن أنتوني غوتريش مستر أكيم شتاينر دما ودب حبرات هاجرات أبزنا إيرترا قدامنتات كام نايز حلف أوان زعبي متحقاس كجبر دليتن قربنتن كم زلو الرقاقيتهم أبتركب مستر قدات وصعي آتو عثمان صالحن أمخاري بريزيدنت آتو يمانا قبرابن ترخيبهم نيروم بريزيدنت إسياس أفوركي أب عبابلا بحري تسألوان ناي متاعي أمتاتن نايتي أب سودان تخسيتو زلو قجت تمالي مشت نمعكنات زينا وشت حاجر مجلس هيبو بملكع تسأب زتدالو تحستلو قرمسكال قرزقير كغربويو إيرترا أب سودان تخسيتو زلو قجت كيمس مس كلهم وغنات سودان بقندر دما مسلولاو بايتو أب نطفس امدو كم صنحت أتقداي بقندون بقدامنتن نهزب السودان زملكتو كوانتخونه كم غوربيتن مشارختن هاجر ريتيا أبوليتيكاو مسجار السودان نابي بر أمان مالت زلاقن نحور فتحن دما بوقع كم زغلصت بريزيدنت إسياس أفوركي أبريهو بريزيدنت إسياس نزغلصت معلمشت أب السودان زغاطمه زحزن ግጭት أمعبابلو صلوو بهريون مساء أمتون بزملكت مسمع كانت زينا وشت هاجر أبزكايدو قطتاوي قال محتتيو بريزيدنت إسياس سودان ناصنتا كابستغونا صفتلو شحن 956 بثلاثه مدرخات كم زحلفت بزرزر دحر مغلاص از حجي اب سودان تخسيت زلو كنتات بشالا ملاك رأ كم زيغبا زوباون علمون صلو دما حدغنيا مخانو غليصو
ቀንዲ ብድሆናይተን ኣብ ምምዕባል ዝርከባ ሃገራት ህንፀት ሃገር ምዃኑ ዝገለጸ ፕረዚደንት ኢሳያስ ካብ 1956 ክሳብ 1989 ኣብ ዝነበረ ክልተ መድረኻት ህንፀት ሃገረ ሱዳን ብተዛማዲ ብደረጃ ኣፍሪቃ ብምዕቡሉ ፖለቲካዊ ባህሉ ዝልለ ምንባሩ ብምዝካር ካብ 1989 ንድሓር ምስ እስላማዊ ፖለቲካዊ ምንቅስቓስ ጉሎባዊ ኣጀንዳን ስነ ሓሳብን ተኣሳሲሩ ዝመጽእ ምዕባለታት ግን ንመስርሕ ህንፀት ሃገር ሱዳን ከም ዝዘረጎ ከም ውፅኢቱ ምንጻል ደቡብ ሱዳንን ዝተፈላለዩ ዕጥቃዊ ተቃውሞታትን ከም ዝሰዓበ ኣረዲኡ። ኣብ 2019 ኣብ ሱዳን ዝመጸ ለውጢ ህዝቢ መሪርዎ ብፍኑ ተላዒሉ ዘምጾ ለውጢ ዝበለ ፕረዚደንት ኢሳያስ ድሕሪ እቲ ለውጢ ዝተፈላለዩ ወገናት ዋናታት ናይቲ ህዝባዊ ሰውራ ክኾኑ ምፍታኖም ኣብ ከምዚ ዓይነት ተሃዋሲ ኩነታት ብስም ረድኤትን ካልእን ዝግበር ዝነበረ ግዳማዊ ምትእትታዋት ድማ ነቲ ናይ ለውጢ መስርሕ ከም ዘዘንብዖ ገሊጹ። ኤርትራ ኣብዚ ናይ ምስግጋር መስርሕ ሕድሪ ተሰኪሙ ነቲ ለውጢ ናብ በሪ ኣማን ከብጽሖ ዝኽእል ብቐንዱ እቲ ኣብ ጎኒ ህዝቢ ደው ዝበለን ኣካል ናይቲ ለውጢ ዝነበረን ሰራዊት ሱዳን እዩ ዝብል ርእይቶ ከም ጸንሓ ቅድሚ እዚ ኩናት መውልዑ እቲ ናይ ምስግጋር መስርሕ እንታይ ክምስል ከም ዘለዎ ዝገልጽ ዝርዝራዊ ርእይቶኣ ከም ዝሃበት ድማ ኣረዲኡ። ኣተሃናንጻ ትካላት ድሕነትን ምክልኻልን ሱዳን ጸገማት ከም ዝጸንሖ ዝጠቐሰ ፕረዚደንት ኢሳያስ ምጽምባር ናይ ሰራዊት ዘከራኽር ጉዳይ ከም ዘይኮነ ግን ከኣ ናቱ መስርሕ ከም ዘለዎ ልኡላዊ ሰራዊትን ናይ ድሕነት ምክልኻልን ምህናጽ ድማ ድሕሪ በረራ ኣማን እውን እንተኾነ ነዊሕ ግዜ ዝወስድ ምዃኑ ንቕዋት ኣድዓም ኣሰሪዕን ሰራዊት ሱዳንን ጥራይ ዘይኮነ ንኹሎም ኣብ ዝተፈላለየ ከባቢታት ዘለዉ ዕጡቓት እውን ዝምልከት ከም ዝኾነ ብምግላጽ ነዚ ጉዳይ እዚ ከም ቅድመ ኩነት ኣምጽኢካ ነቲ ናይ ለውጢ መስርሕ ምኹላፍን ምዝንባዕን ሰረገላ ቅድሚ ፈረስ ምቕማጥ ከም ዝኾነ ኣስሚሩ ኣሎ። ሕጂ እውን ኣብ ሳዕቤን ናይቲ ኩናት ኣቲኻ መህውተቲ ዘረባታትን ትንታነታትን እናምጻእካ ነቲ ጉዳይ ኣብ ክንዲ ማእዝኑ ምስሓት ጠንቁን ኣመዓባብልኡን ብግቡእ ተገንዚብካ ናይ ማሕበረሰብ ዓለም ብቕኑዕ መንገዲ ምውሳእ ከም ዘድሊ እቲ ጉዳይ ብቐንዱ ናይ ሱዳናውያን ምዃኑ ፈሊጥካ ድማ ዝግበር ምትሕጋዝ ንሱዳናውያን ኣኽኣሊ ባይታ ምፍጣር ምዃኑ ኣብዚ ድማ ተራ ጎረባብቲ ሃገራት ብቐንዱ ድማ ዞባዊ ውድብ ኢጋድ ብመንጸፍቲ ሓበራዊ ጥሙሕን ራእይን ንዞባዊ ውህደት ኣገዳሲ ምዃኑ እቲ ዞባዊ ውድብ ሕፅረታት እንተለዎ ከዓ ኣብ መስርሕ ክመሓየሽ ዝኽእል ከም ዝኾነ ኣስሚሩ ኣሎ። ፕረዚደንት ኢሳያስ ኣስዒቡ ህዝቢ ሱዳን ብምልኡ ዝሓርዮን ዘጽድቖን ስርዓተ መንግስቲ ልኡላዊ ትካላት ኣቂሙ ናብ ረሃዋን ልምዓትን ክግስግስ እጃምና ነብርክት ክብል ጸዊዑ። ንጉዳይ ተመዛበልትን ስደተኛታትን ብዝምልከት ፕረዚደንት ኢሳያስ ንሕና ኣብ ባዛር ናይ ገናዞ ህዝባዊ ርክባት ኣይንኣቱን ኢና። ሱዳን ኣብ እዋን ሓርነታዊ ቃልሲ መዕቆቢትን ደጀንን ኤርትራውያን ስደተኛታት እያ ነይራ። ኤርትራውያን ኣብ ሱዳን ከም ስደተኛታት ዘይኮነ ከም ሱዳናውያን እዮም ዝነብሩ ነይሮም። እዚ ንርስዕ ኣይኮናን። ካብዚ ብምብጋስ ኤርትራ ብተመሳሳሊ ንሱዳናውያን ኣሕዋት ንምቕባል ናይ ምድሪ ባሕርን ኣየርን ዶባታ ክፈት እዩ። ናይ ሰብ ጸገም ክመጽእ እንከሎ ናይ ሕልና ሓላፍነት እዩ። ንሕና ክንገብሮ ዘለና ደገፍ ኩሉ ክንገብር ኢና። ኣብ ኤርትራ ዝኽፈት ናይ ስደተኛ ማዓስከር እውን የለን። ዘለና ተኻፊልና ብሓባር ነዛ ኣጸጋሚ ግዜ ክንሓልፎ ክንክእል ኢና። ህዝብታት ናይ ዞባ ኣብ ግዜ ሰብኣውን ባህርያውን ሓደጋታት ንሓድሕዶም ተመላሊኦም ክነባበሩ ክኽእሉ ስለ ዘለዎም ካልኦት ጎረባብቲ ሃገራት እውን ከምኡ ክገብራ ንምነ ኢሉ ፕረዚደንት ኢሳያስ ኣስዒቡ ሱዳናውያን ዕድሎም ስለ ዝተኸልፉ እምበር ካብዚ ኩነታት ዝክወፁን ክሰጋገሩን ዘኽእል ዓቕምን ጸጋታትን ከም ዘለዎም ብምጥቃስ ሕጂ እውን ፍታሕ ናይቲ ጉዳይ ብቐንዱ ናብኣቶም ክግደፍ ከም ዘለዎ ብፕሮፓጋንዳ ዝግበር ምዝንባዕን ህውተታን ግን ሓጋዚ ከም ዘይኮነ ነቲ ጉዳይ ብህድኣት ንምፍታሕ ድማ ጻዕሪ ናይ ኩሎም ወገናት ክዛይድ ከም ዝግባእ ገሊጹ ኣብ መወዳእታ ፕረዚደንት ኢሳያስ ናብ ህዝቢ ሱዳን ዝቐንዐ መልእኽቲ ብቋንቋ ዓረብ ኣመሓላሊፉ ናብ ካልእ ዜና ምስ ንሰግር ኣብ ሪፐብሊክ ደቡብ ሱዳን ዝጸንሐ ሃገራውን ሞያውን ውዳቤታት ዝጥርንፍ ብ15 ኣባላት ዝቆመ ሃገራዊ ሽማግለ ኤርትራውያን ብ22 ሚያዝያ ተመስሪቱ። እዚ ብደረጃ ደቡብ ሱዳንን ደረጃ ከተማ ጁባን ተመስሪቱ ዘሎ ሃገራዊ ሽማግለ ንዝጸንሐ ውዳቤታት ማለት ማሕበራዊ ኮም ሃማድአ ህግደፍ መንእሰያት ህግደፍ ግንባርን ወፃእን ማሕበር ወነንቲ ቦጣትን ዝጥርንፍ እዩ።
ኣብቲ ኣኼባ ኣብ ትሕቲ ሃገራዊ ሽማግለ ዝነጥፉ ንኡስ ሽማግለ ህዝባዊ ውዳቤን ንጥፈታትን ንኡስ ሽማግለ ቁጠባን ሞያዊ ዓቕምን ኣበርክቶን ከምኡውን ንኡስ ሽማግለ ህዝባዊ ዲፕሎማስን ዜናን ከም ተመስረታ እቲ ዝበፅሐና ሓበሬታ ኣፍሊጡ ኣምባሳደር ዮሃንስ ተክለ ሚካኤል ኣብ ዘስምዖ ቃል ኤርትራውያን ተቐማጦ ደቡብ ሱዳን ኣብ ዝተፈላለዩ ውዳቤታት ተጠርኒፎም ከካይድውን ዝፀንሑ ንጥፈታት ብምሙጋስ ተመስሪቱ ዘሎ ምስ ግዜ እናዓበለን እናወርፀፀን ዝኸይድ ሃገራዊ ሽማግለ ንዝበለፀ ስራሕን ኣበርክቶን ባይታ ከም ዝጣጥሕ ጽኑዕ እምነቱ ገሊጹ ኣምባሳደር ዮሃንስ ኣስዒቡ ዕማማት ንኡስ ሽማግለታት ድሕሪ ምንጻር ቅርጽን ኣቃውማን ሃገራዊ ሽማግለ ብደረጃ ሃገርን ከተማን ዝምልከት ስእላዊ መግለጺ ኣቕሪቡ ኣብ መወዳእታ ብመሰረት ሕግታት ኢሚግሬሽን ዕዮን ሪፐብሊክ ደቡብ ሱዳን ኣብ ሕጋውነት ኣነባብራ ወጻእተኛታትን ክማላእ ዘለዎ ረቑሒታትን ዘተኮረ ሓበሬታ ብኣምባሳደር ዮሃንስ ተክለ ሚካኤል ኣካየድቲ ማሕበረ ኩማትን ንተሳተፍቲ ተዋሂቡ ኣባላት ባይቶ ዞባ ማእከል ኣብ መበል 21 ስሩዕ ኣኼባ ባይቶ ብዛዕባ ዝሓለፉ ውሳኔታትን ልበዋታትን ንህዝቢ መብርሂ ሂቦም እቶም ኣባላት ባይቶ ኣብ 16 ንኡስ ዞባታት ኣብ ዘካየድዎ ኣኼባታት ንዝቐረበ ሓሳብን ኣጠቓላሊ ናይ መጻኢ መደባትን ድሕሪ ምግላጽ ዕማም ባይቶ ንህዝብን ፈጸምቲ ኣካላትን ምርኻብ ትግባረ መደባት ምክትታል ንዝቐርቡ ጉዳያት ብዕቱብነት ተገንዚቡ ድማ መልሲ ምርካብ ከም ዝኾነ ብምሕባር ህዝቢ ከም ወትሩ ተሳትፍኡ ክዕዝዝ ኣዘኻኺሮም ተሳተፍቲ ድማ እቲ ርክብ ገስጋስ ዝዕመም ዘሎ መደባትን ተሳትፎ ህዝብን ክግንዘቡ ከም ዝከኣሎም ብምሕባር ርክብ ህዝብን ኣባላት ባይቶን ኣብ ምክትታልን ምትግባርን ዝሕንጸጹ መደባትን ምምላስ እዋናውያን ሕቶታትን ኣገዳሲ ስለ ዝኾነ ቀጻልነት ክህልዎ ተላብዮም ኣብ መወዳእታ ድማ ገበናትን በደላትን ንምጉዳል ዝያዳ ክስራሕ ኣብ ዘይምኹኒ ናህሪ ዋጋ ሃለኽቲ ዝግበር ምቁፅጻር ክሕየል ብርሰት ኣግራብ ንምክልኻል ዝሕግዝ ቀረብ ተተካእ ፀዓት ኣብ ኩሉ ክባጻሕ ከምኡውን ዘይተሃደሙ ቢንቶታት ክህደሙ ዝብሉ ርእቶታት ኣቕሪቦም ኣባል ቤልጅማዊት ክለብ ሰርከስ ሩዩስ ቴክኖርድ ወዲ 18 ዓመት ኤርትራዊ ተቀዳዳማይ ብሽክለታ ኣኽሊሉ ኣረፋይነ ኣብ ጀርመን ኣብ ዝተኻየደ መበል 58 ውድድር ኤሽቦርን ፍራንክፈርት ሳልሳይ ብምውፃእ ድሙቕ ዓወት ኣመዝጊቡ ኣብዚ ትማሊ ሓደ ጉንበት ዝተኻየደን ብሃገራዊ ማሕበር ቅድድም ብሽክለታ ናይ 1.2 ደረጃ ዝወሃቦን ውድድር ኣኽሊሉ ኣረፋይነ ኣብ መወዳእታ ናይቲ ውድድር ኣብ ዝተገብረ ሓያል ቅጽበታዊ ውድድር እዩ ብ2 ሰዓትን 30 ደቂቃን 59 ካልኢትን ሳልሳይ ደረጃ በመሓዝ ተሸላሚ ናሕስ ማዳልያ ኮይኑ ኤርትራዊ ተቀዳዳማይ ኣኽሊሉ ኣረፋይነ ኣብ 2022 ከምኡውን ኣብ 2023 ኣብ ውሽጢ ሃገርን ኣብ ዝተፈላለዩ ሃገራዊ ውድድራትን ድሕሪ ዘመዝገቦ ድሙቕ ዓወታት እዩ በዛ ቤልጅማዊት ጋንታ ጻውዒት ረኺቡ ኣኽሊሉ ኣብዚ ዓመት ኣብቶም ዝዓበዩ ናይ ሃገራዊ ኣህጉር ኣፍሪቃ ውድድራት ዙር ሩዋንዳን ዙር ጋቦንን ኣብ ናይ ዓቐብ ውድድር ማዳልያ ከም ዝዓተረ ኣይርስዕን ውድድር ኤሽቦርን ፍራንክፈርት ናይ ሓደ መዓልቲ ውድድር እዩ ክለብ ሰርከስ ሩዩስ ቴክኖርድ ቀላቢት ናይታ ኤርትራዊት ተቀዳዳማይ ቢንያም ግርማይ ዝቀዳደማላ ቤልጅማዊት ክለብ ኢንተርማርሼር ኣኽሊሉ ኣብ ሓፂር ግዜ ነዛ ጋንታ ከምዚ ዓይነት ድሙቕ ዓወት ምብርካቱ ኣብ ዝቕፅል ዓመት ናብ ዓባይ ክለብ ኢንተርማርሼ ክድይብ ከም ዝኽእል ተንተንቲ ዓውዲ ቅድድም ብሽክለታ ይእምቱ ኩራት ዓዘብትና ድሕሪ ዝሓፀር መሰጋገሪት ኣግራዊ ዜናታት ክስዕብ እዩ ምሳና ፅንሑ ኣብ ዜናታት ወጻኢ ኣሜሪካ ብጉዳይ እጀታ ኣብ ባሕሪ ደቡብ ቻይና ተፈጢሩ ንዘሎ ዘይምቅዳው መሊሱ ዘጋድድ ስጉምቲ ትወስድ ከም ዘላ ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ወገናት ሓቢሮም ንሳቶም ነዚ ዝገለጹ ፕሬዚደንት ኣሜሪካ ጆ ባይደንን ፕሬዚደንት ፊሊፒንስ ቦንግ ማርኮስን ትማሊ ባሕቲ ጉንበት ወተሃደራዊ ስምምዓት ድሕሪ ምኽታሞም እዩ እቲ ኣብ ከተማ ዋሽንግተን ዝተበጽሐ ስምምዕ ብቐንዱ ኣሜሪካ ኣብ ፊሊፒንስ ወተሃደራዊ ህላወ ንምዕባይ ዝዓለመ ብምዃኑ ኣብ ባሕሪ ደቡብ ቻይና ኣልታዊ ጽልውኡ ቀሊል ከም ዘይከውን ብኣግኡ ይእመት በዚ ድማ ኣብቲ ማያዊ ኣካል ዝዓበየ እጀታ ከም ዘለዋ እትገልጽ ቻይና ነዚ ሓድሽ ምዕባለታት ብዕቱብ ክትከታተሎ ከም ዘላን ተቃውሞኣ ከም ትገልጽን ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ
فيليبينس أبز حلفة قربا سامنتات 4 توسخت معسكراتا سراويت أمريكا كتقاملو كم زفقدت يذكر اتي سقمتي أمريكا بتزوبا وتهدروا هلاو آكتا وحس حجاز مخانيوم ناي قربا تعذب تزتقسو أمريكا أبستفلالي حقرات تقبرو وتهدروا متتاو تأنكت التاو تقامات كوينو كم زلو تبتوات يحبرو إسرائيل نابلو مكلتا قنبتا بزوج حليتي قبل علي أهجراو معرفو نفرتي سوريا كتما حلب زكايرو تمتقعت أير كبيد نواتا وعنوات وريدو بسنكت متقعت نسوز أصعبو حدقانت جن اتمعرفو نفرتي أقل قولتا قاريتو كم زليوم سمز سوريا حبيروم نتمتقعتي بتريزو خونانا منكس سوريا إسرائيل كبيد واقع كت كفللو مخانا أتنكي غلوم إسرائيل قبل علي سيفيلاوي علاماتات سوريا بغندو دما قبل علي أهجراو معرفو نفرتي كتما حلب متقعتك تكايد ناي فلما كم زي كونه زتقاسو صبصابات بسنكو سباون نواتاون كسراتات كم زورد يردوم اتتدغاغام متقعتات نتي ابسولا تفطيرو زلو كل مدايو قلولاو مليسو يغاددو كم زلو ناي قربات عزبتي يحبرو سوريا عراقن يردانوسن تاون وتهدراون زمدنن كدنفع تسمامعن እዚ ስምምዕ ዝተበጽሐ ሚኒስትራት ጉዳይ ወጻኢ ሰለስቲአን ሃገራት ትማል ሓደ ጉንበት ኣብ ከተማ ዓማን ኣብ ዘካየድዎ ርክብ እዩ ሰለስቲአን ሃገራት ከም ኣካል ትስምምዕ ኣብ ምግታእ ሽበራን ንግዳዊ ዕፀፋርስን ሓቢረን ከም ዝሰርሓ ኣብ ትርክብ ኣፍሊጠን እቲ ስምምዕ ዲፕሎማስያውን ቁጠባውን ዝምድናን ንምድንፋዕ ወታዊ ረብሓ ከም ዝህልወውን ናይ ቀረባት ዓዘብቲ يحبرون هجرات عرب كاب كل التشحن 11 من سوريا بتيخونون صنحة دبلوماسية وزمدنان ناب نبور نمملاس ينقص عصامه لون صبصبات يتقسوم كم أكلت من قصاص بريزيدنت سوريا بشار الأسد زمز 19 جنبت أب سعودية أب زكايد وعلام راحت محبرات هجرات عرب كساتف تثبيت جبر اتمحبر بسنك قداماوي متتاو أب سوريا دحرز تخستقلولاو نسوريا كاب أبالنت كم زلسكلا يذكر بايتو تصتا ودب حبرات هاجرات تحدثو كجبرلو تشاينا تمال حدا جنبت دقيمة صويعام لعلواي دبلوماسينيا تشاينا وانغيو اتبايتو بمعرباوان تباحيتو كمزولو بمحبار اب ممعبال نزركب هاجرات بقندو دما نهاجرات افريقيا زساتف كخون صويعو معرينت نايت بايتو كلن هاجرات بمعرك كساتفالو كرغاغص كمزي كاليو وانغيو اتحساسيبو ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሩሲያ ሰርጌይ ላቭሮቭ እቲ ባይቶ ዳግመ ምትዕራይ ከም ዘድልዮ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ምሕባሩ ይዝከር ሚኒስተር ላቭሮቭ ኣብቲ ባይቶ ተሳታፍነት ሃገራት ኤስያ ኣፍሪቃን ላቲን ኣሜሪካን እኹል ከም ዘይኮነ ኣነፂሩ ባይቶ ጸጥታ ሕብራት ሃገራት ዳግም ምትዕራይ ክግበረሉ ሓያሎ ሃገራት ክጽውዓ ጸኒሐነን أبرتانا تخسيتو بزلو العلواقا ندادي أقلقلوت مهابنا زقارتا بحتوان تكالات قصري كب زبالة تكاليتوم بمسارة تبتابات أوشت حال عمد تراي لعلى 14 تكالات سرحان كم زقارتا تفليت اللهم منقست بريطانيا نبحتوان تكالات كقبرو تنحينا ندادي دقوما دحر مقراتو اتأهاز بنهاري كم زوسخة تقاليتوم كم سعبين نايت كستات أبز حلف سلسة أوارح متأن شغلت ألبونات بأستات 4 ميتاويت كم زبالة تفليتوم أبريطانيا متأن زغبابة على 10 ميتاويت بتيحو كم زلو زي تقصوص أبصابات قطبات هاجر أبز عامتزي نابدرج جازحتا لكي ودق سقاتهم يقلصوم إذا كم زيلم كله أما يتاش حس رح تنياتات صلات عنا بريطانيا وسخ دموز تقلب نخلتها معلتات تقتل سرحنا يمكرات أدمى يكايد اللون بتا أدمى لعلى 5 مئتاويت كاب أقل قلوت عنا بريطانيا تسنخيلو كم زلو سمزت هاجر قليتهم أب بريطانيا ترايزي كونه أب حيالو هاجرات إيروبا تمساسالي كستة تفجيرو كم زلو يحبر عبدو باوشنخ هندي افابريكا بزقات امل لحكو غاز بوحدو 11 سبات كم زموتو كابت خبابي زتفنو زين ارديوم بتعب اوراجا بونجاب زتخسته زاقيت انقو زيت نصره لحكي حيالو كالوت حميموم اب حكمنا تعقبهم كم زلو سمز هندي حبيروم تنقناي تلحكي نمنصر مرمرا يكايد كم زلو اتم سمزي قليصوم አለው اب هندي اب 1984 اب 2020 كم اون اب 2017 اب اندسترياوي تكالات بزقات املحكو غاز هيوت عشحات سبات كم زطفأ صبصبات يتقصوم
نسعى استرالو زينا مستندونا نمزام كان درست زينا هندقم بريزيدنت إسياس نعم حداري بروغرام لمعات حبرات هاجراتن فلويلو أخواننا صحافي حبرات هاجراتن تقبلوا الزراريبو بريزيدنت إسياس عبابلا بحرن عمتاتن قدشت السودان نمعكنا زينا وشتهاجر مجلس يهبو أب ريبابليك دوب السودان هاجراوش مجلة إرتراوان تمسريتو أمريكا أب بحر دوب تشاينا تفاتيرون زلو زي مكراو زقاد السجومتي توسد كنزلا تقليتو إسرائيل أب سوريا بزكايدو تمتقعتي هاجراو معرفو نفرتي كتما حالب كبيد عنوات وريدوا سوريا عراقن يردانوسن زدتاون وتهدراون زمدنا كدنفعة تسمميعان حفشاونا يسعى زينا ومستنادونا باستزازي ملو نسلمك التالكم نمسكن بروح معلتي